ريسو الجنوب للتواصل عبر البلاك بيري 2685 C 1 C 6. يا عبد الغني ربك لا حب عبد غناه، وهداه وحماه من الذنوب وستر عيبه. هني من يطيع الله تعالى ولا يعصاه، هو أكبر غني لو ما معه قرش في جيبه. يا عبد الغني ربك لا حب عبد غناه، هداه وحماه من الذنوب وستر عيبه. يا عبد الغني ربك لا حب عبد غناه، هداه وحماه من الذنوب وستر عيبه. هني من يطيع الله تعالى ولا يعصاه، هو أكبر غني لو ما معه قرش في جيبه. هني من يطيع الله تعالى ولا يعصاه، هو أكبر غني لو ما معه قرش في جيبه. أما اللي يلم المال ويموت ما زكاه، جعله فدوة اللي يرخصه في مواجبه. أما اللي يلم المال ويموت ما زكاه، جعله فدوة اللي يرخصه في مواجبه.